السلام علیکم دوستو، میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ، تے اے ہے میݙا جگری یار جیڑھا میکوں پان کھویندے۔ اساں اپݨے ریلوے چوک کچی منڈی دے وچ موجود ہیسے۔ تے انہاں دے محبتاں دی نذر ہک ایویں قطعہ کریندا پیاں جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے۔ دوست صاحب، محبتاں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ واہ واہ سئیں۔ میں اونکوں اݨکھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ واہ واہ سئیں۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ حامیاں توں ساکوں اݨکھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی کوں ہاری ٻیٹھوں، پر توں ساݙی راہ تے زندگی ہار نہ اداس تھیسیں۔ سبحان اللہ۔ نہ خون توں میݙا نوچیں ہا، نہ غیر دو ول ول لوچیں ہا۔ میں اݨکھٹ تیݙا نوکر ہاں، کجھ میݙے بارے سوچیں ہا۔ واہ سئیں واہ۔ میݙے واسطے توں بھائی جان پان لاویں ہا، تے تساں میݙے چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ اللہ سارے لوگیں کوں عزت، غیرت تے ایمان دا وقت گزرواوے، تے میݙے حق اچ دعا کریسو۔ اللہ دنیا دے عذاب وچ گھٹ تے آپاں سارے لوگیں کوں دین دے قریب کرے، اپݨے قرآن دے قریب کرے، اچھے لوگیں دے قریب کرے۔ دوستو، اے میݙا پیغام نہ بھلسو، چنڳے لوگیں نال اٹھݨ ٻہݨ سکھو۔ اگر تساں چنڳے ہیوے تے چنڳے لوگیں نال تہاݙا واسطہ ہے نا، تو تہاݙی طبیعت ٹھیک رہ ویسے۔ ورنہ کوئی بندہ بھاویں جے جیڑھی عبادت کریندا پیا ہووے نا، تے اونکوں اپݨے آپ تے شک ہووے جو میں بندہ تاں چنڳا کائنی، یعنی کہ بے غیرت ہاں، اوندی عبادت کوئی اللہ دی بارگاہ وچ قبول کائنی۔ دوستو، میݙی کوئی ڳالھ چنڳی لڳی ہووے تاں میݙے چینل کوں سبسکرائب کریسو، میکوں ڈھیر محبتاں ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔